متاسفم از چه خب اوجا خوب آنادن کاموم دیناری چون از اوجا خب شد و بازانیار چه لبی تو رگر کاوشا چون از شد بیسک آلاش چی استرام ارگانیت هدون زالیر ادگان زالیر طولی آلبا دیده بسات که گویشیت از دتگ بیدن کدات خوب است هموشا پروتکس زای سوتا دایان پروتکس کردی ور تخلو میدار چیلی آوتسیل بدم نمیگوته چه بی کمپتنتوری ادامه چون این تناریان استومرات ادیاتی تمارو بکایت مگه سالم بیشتر سیکولوژی Միտոմ ռամ շոբրովի ալբոտ մային ծարիան երդկար դապիքրեպ ունդ գոմարը ոպրշտ ու ռոգոր կավոմարդի ոն շուլեպց ես գզա սկոլանդ է դու բախամդ էրից։ Ալբոտ իրոլի Սիկոլոգիուրի մոմզադեպիտ, խող կավատոն տամար, թու արմիցվեն, դավիցխոտ դյանին ուծացի, ռոգոր ունդա մոմզադով շոբնում ամբավ Իրորիքշ մոգեսալմեպիտ, ձալիան դիդի մատլպամոցովիս, թու ես գիլոտ սարտախարլիս սեզոնիս տացխովաս ախալգատաց է մեջ է, դիտ ծարմետավեց գիսորվեց, հատ չեղ ապս կոլ աստա բախսուշից ասոսակ զան միշնելովանի է, կավարջիտ բավշիպ իրվելատ միտիս սկոլաշի դա բախշի, թու ուգու է նացնով կարեմաշի բրունդեպա։ Թու ուգու է նացնով կարեմաշի բրունդեպա, մաշին շետարապիտ մարդի վատարիս սիտուացիա, Ինա պերիոտ, չէ խեզ ռոգոր խտեպա։ Հեստո ունտայի։ Դու ապխույի դա ունտավիս։ Արա, արա, սաչիրո, դի դիխնի տադրը։ Հոգոր ձս իսը ծելու դեմի ոխոմը բավշովի Թու մրոյղաց մեն գոպրևի գավուս բավուշ սկոլաշի, շեիցրեպորը շեղթեն մանամ դեսանամ դայիցղեպա սկոլարով, այի ամասուելու դեպիտ, իմասուելու դեպիտ, պետագոգիս ռոլից ծամնիշունելովանի ամդրոսրը, շելեպը տավուկ Սկոյար իսի մագրատ թույթոն բախշի վասեիրն էրդի, բավշի ապտան էրդատա երդի սատիտ, սատ նախևրիտ, որի սատիտ, ու այս գարեմ ու մայնց պանդեմիս բավշույա, մայնց իս գարեմ որոմ, իս գարդա արսեպով ենք իտեմ բավշի Բաղսրած չէ խեպատով իրուալոց ծամշրոլեպս ես բաղսած է խեպատով սկոլոսած է խեպատով Կարեմ որի ախալի, չույն ձեղլակավ սենիտ բաղիտա, ուստոտ համա ադպտացի ես կավտի որտարաղսն էր դիսը մովախեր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 
ուծոտոյան դա զրոչ համագտում մարսելև տաներստա չելում մեզ ուիտիրը, խոս այդ դախում տեսետի գարեմու է բավշուրստուս, շեսապա միսատ մակսիմալուրը նացնովի սիտուացիա ունդա շե ուգմնատ բավշուրստուս, Թու բախշի մի խոլտ էտագոգթան, ստումրատ, էրդի թուտմատեց ուտիտ նախիվար սատիտ ձանդի դիտրոց առարի ամիստուս սաճիրով, թու առադարում հաղացներատան վիդեո կամերը բիարիս է խլախել միսաց տոմիրով, դա ուրեք ոսպավուշ արգի գայա վարիանտի այդ պայնրած տելեպոն սերտոտ ուգրձալավ չեմ շուս։ Սպավշուս տելեպոն զկ երոնը դավորը գոստը։ Հատքնա ուլամարը։ Արգի արուրը գավ սարավին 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 արուրը գավ սարավ
آره شم تو خبر داده است تکنیک اکو چرده با راحت کامن اگلیسه بیشیم تو خوش نو تو مقال رژیم زگادایی خانه تلفنی دخ ما گاهونه مثلا حالا تو نتامل رگورت اسی جرو ادریونه گای کدوس باش میاد ایستو که پس افوتی داد سربوده ساوز میس نیشتلو باخو رگوری نیشتلوانیه درود صوتا شلو باش ارچیو دست دیلاس خیلی زگان تو زگاده تا یه ماچکاره بولی تمپیزگان را رگور موفقیت شد مشابلبی اگه سالم بی کی داره تیل آخری سезонی تقریبا برام ارتد کنتریس آرام بود باش رو بیست ویسات سوپا سولماله ترات کم اون دکوالم شوبلی نرویوس اگه راستش یه خب ساوز مس تالیان سودی استاتیستیک آرسه بوس گان سعوت رو بیت مزارده بشی با اتاره بشی سه آرا ایشرت بوس داده بیست استاتیستیکیس میخواد بید 80% مایز می‌دید که ساوز می‌سکارشه سکولاش. تالیام نشنلوانی دردم. امیدم روم ساوز م. اسهاریس ایساق و بیرومیلشون داری قزقچره بولی. پنج گوپیس ویتامینی بیترات انرژی استخاره. سخوام تکات سخا اینگردینت بیتر گوشت میکرو ماکرونوترینت بیتر. از باش سخماره با ایم شیومی قسم موبیلیزه بولی. تا سنوبلیارم باش و بیروملا بیتر سادی ارساوز موبندیلاس. مات اکت دامخسوره بیس پریبلم بی. مات اکت هسه پروblem بی دیسپلین است نه که مسلم نیست آسیشیم دکه که دنبال اون تیار ساوز مساف سالیان دیدیم نشون داده را اوندا کندس پاترا ساوز مت آوتسی لبلات چارته طرقله اولیس ایدئالوری واریانتیا چارته شگید لیات ایتیولو پخیلی قسمگالیتات کاورتسخی درات کمان دایشون دای قس آوتس و جانسگی ساقوی بیدا کارون دای قس ایست اینگردینت ابی روملیس کات آرایی ساسرگ بله سه خو اولی داشت خونی لیت مگی دست پاترا ساوز مگو کاش تو Продукт ունդա իղոս, նախևարից արմույիտ գինետ, ակունդա իղոս պոստնե ուլի, ումելիս առարիաց ախետ, խետա մագրամոդի թամուս տավշլի է, համոլի սենտույչի կիպատոնո, ավացավոց ավացավոց պուսը, داد آرمویت گینت. آره. از آرمویت گینت هم نخواری، متحبشیس نخواری، آریس پستنیو. کی باتو؟ دارچه از این نخواری دارچه میوت خدی دم میوت خدی. میوت خد نات ایلز. دخو دکادامش آق میده که ایده خیلی رموزات ساکوی خدا مگر من نت آرمویت. دام خواری خیلی چی ری ساخت؟ کی باتو؟ نو گواکس خیلی. صوت خالی خیلی جوابیه سالیانگوار. تومسا از سالیان کارگی کنه برای گوشت خمسی شمشیلیست اندروز نویس. کی باتو؟ اگه دکتر میاد خدمت داوالا گفت مدت رایمی تیلوانی پروduct ای مقالات شنی ریال شنی اتلتی آن کوچک است آن کوچک است چه بودی لگو کتود درک ایده ورتی ند میاد خدمت دکتر داد ای امت میاد خدمتش چون شگودی داوالا گفت تو که بورولی رو میذاری بیت کوچک بودن آنی گیب اولی خان گیب اولی درک ایده ورتی رام داوی مخصوص تاسیتی رام رو امجو بسیار تو گویک نباراتیانشی تل مخصوصانی پروduct بی مقالات تو پرزی اساآو باره ای خواست مقالات تصفیلی خوربلی سگان ممزده بولی پوری رو میذاری گازک اتر بولاد دیداری آرام ات اوی تامینه بی تارامه دیکاریس دیدار آدنه بی تو جردیسیت رو میذاری کوچن از لایس درکتیس با فункشنری باش تاکوی خماری هر چی خبر دیس نه صرف خواب تانو تمر اس لانچیتیس مرسلات ایدیالوره تپسیس پرینسیپی قلم که ویست آلوده داوی مخسرو تا دویلی تاریده تن نشتوانیس هر چی خبر دیس نه صرف دیلاس چوبیت گازوانده سخلیس لانچ سات. از اینکه با ایدئالور دسرتیف پیکروب فروشی گذیلیت خیلی تانرتاد گاوات آنو دسرتی مگالیت یوگورتی رو میذب اتارا بوتلی چه گذیلیت موه تاوسوت لانچ بکس شد صد تی پاتارا اخشتری لانچ بکسی مگرام نو تارموید گینو تاسه تاب لیوس هر دگاویت خود هایش پشالی چیری تا آسیب تخله اولی اخراج ام تخله اولی میتونم کردای میسازم زالیان کارگا کارگی خمسیا دایم شیمشیلیس گنو با زالیان کارگات آسیت کوت هم شوید. Արդ ամիսա, իս արիս բիդարից խիմովանի մժավ է, կանսակով տակարիս ոմեկա սամվից, խիմովանի մժավաց էրթերթիր ումելից կարդայիքնեվա շեմ դկոմշի իմ սխա դանրջեն ոմեկա սամվից,
მამე ბადაც და შესაბამისად ეს ალფა ლინოლენის ფშავა რომელიც აქ არის ძალიან კარგია ჩვენი მეხბავშვების მეხსიერებისათვის თავის ტვინის განვითარებისთვის და ასე შემდეგ. აი ჩირი მაგალითად და ეს ჩვენი თხილეული იქნება იდეალური ვარიანტი იმისათვის რომ ავაწყოთ კარგი ხემსი. აი ასე სიტუაცია. ბავშვები ასე მე მგონი დიდებმა კი ოქტავია. მე მგონი არ განსხვავდება ჩვენი ხება ერთ ერთის. ხო ყველა ხდება ჯანსაღი ცხოვრების ეს. და დაბრუნდეთ ისე და მივხედოთ კიდევ იმ ემოციო მდგომარეობას რომელიც ახლავს ხოლმე. უშუალოდ შემდგომ უკვე კართან, კარგი, სახლიდან გავედით, გავიყოლეთ საუზმე ლანჩი, საუზმე წავიხემსე და არ გამოვტოვე და უკვე კართან დგან ან ბავშვები და აი შესვლა არის ჟივილ ხივილია და დაუშვათ და ბავშვი ტირის. აი როგორი ქცევა და ახლა მაინც COVID რეგულაციები მოქმედებს, ერთგვარად შვილი ბაღებში თუ ბაღებზე საუბრობთ, უკვე აღარ მოქმედებს, ანუ აქვთ ბაღებს უფლება რომ შემოუშვან მშობლები შეგნეთ, თუმცა ზოგი ბაღი უკვე თვითონ ინდივიდუალურად წყვეტს, როგორ მოიქცეს. რა თქმა უნდა, სასურველია განსაკუთრებით პატარა ბავშვებთან, ბაღის ასაკის ბავშვებთან, რომ მშობელი იმდენი ხანი იყოს ბაღში, რამდენი ხანიც ეს ბავშვი ჭირდება. მოითხოვოს ომ ეს უფლება. ხო, ნუ თუ საერთოდ არ დაუკმაყოფილებს. ხო, ნუ გააჩნია ხა იქ ბაღიდან ბაღში სხვადასხვანაირი სიტუაცია, მაგრამ ეს არის ძალიან მნიშვნელოვანი, რომ ბავშვი შეეგუოს გარემოს და მშობელი არის აი ეს ინდიკატორი, რომელიც ნაცნობია იმისთვის, თუ მშობელი შეუძლებელია, რაღაცა მაინც გავატანოთ სახლიდან, აი ნაცნობი ნივთი რომ კონდეს. შეიძლება ფოტო კონდეს ოჯახის ჩამოკიდებული გოთახში, ანუ რაღაცა მაინც რომ სახლიდან ნაცნობი მისთვის იქ იყოს მშობლიური. ხო, რომ მისთვის ახლობელი იქ იყოს. არა, ნამდვილად ეს ბაღი ძალიან მნიშვნელოვანი პერიოდი არის ბავშვისთვის და ამიტომ ესე ტრაგიკულად თქვენც უნდა შეხედოთ მშობლის განწყობას ეს ძალიან დიდი მნიშვნელობა. აი ზუსტად ამაზე არის ლაპარაკი, რომ მშობია რომ მშობელმაც ნაკლები განიცადოს, უფრო დადებითად განწყობილი და ეს გადაედება აუცილებლად ბავშვს. როგორც ჩვენ ხიარულად ვემზადებით და ხიარულად ვართ, რომ აი რა კარგ ადგილას მიდიხარ. კი ბატონო, ახალი ეტაპია, თვითონ რაღაცა სიახლეა. ბაშა, აი ბაშათი უნდა შევიყვან. და ბოლოს ბაშათი რო დაგვირგვინდეს ხო, მოვიდეს სკოლიდან, ჯილდო, რა შეიძლება იყოს ეს ჯილდო? ჯილდო აუცილებელია თუ არა? კარგიცევისთვის თუ აი როგორ ყონჩაღადაჭა, რა შეიძლება იყოს ჯილდო? რა უნდა იყოს ჯილდო? აი ეგ მინდა ვიკითხო. არა, იყოს ჯილდო. არ უნდა იყოს. ჯობია ისევ ახალი გავაკეთე და გასაკურველია, და შეიძლება სხვა რამ სათამაშო ალბათ არა, მაგრამ კბილეული არამს და არამს საჩუქარი არ იქნება. არ შოკოლადი? არა, და როგორც ხედავთ, არც ჩვენ ყუთში კბილეული არ იყო და მე ერთი მნიშვნელოვანი ფაქტი გამორჩა რამდა, ამიტომ ეს უნდა ვთქვა, წყალი არ დაგავიწყდეთ მეგობრებო სკოლაში და ბაღში, რომელიც არის ძალიან მნიშვნელოვანი. ძალიან დიდი მადლობა თქვენთვის. Ну დავაჯილდოვებთ. უცხოელებს. არა, უბრალოდ გაგვეხარეთ. ემოციური ჯილდო მივცეთ. არა, ეს მატერიალური საჭირო, იმიტომ რომ მე მატერიალს მოყვება. კი ბატონო. ხო, მე მოთხოვნა გაუჩნდება და კი ბატონო. კი, მე ყველა ჯერზე უნდა იგივე ვაკეთო. ეს მოემზადე სკოლისთვის, მე მოგემზადე ბაღისთვის. ეთერი კი მზადაა რეკლამაზე გასასვლელად.